السلام علیکم دوستو، میں ہاں آر جے مہوش تے میݙے نال ہن غفار بغلانی۔ جناب، تساں ݙیہدے پیو ساݙا مشترکہ یوٹیوب چینل، میݙا آر جے مہوش تے انہیں دا غفار بغلانی دے ناں تے۔ جناب، اساں اڄ دی ہک ویڈیو ایں مقصد دے تحت بݨیندے پئے ہیں کہ ہک بندہ فیس بک پیج بݨائی ودے فیک، او جیڑھی وی اساں ویڈیو اپݨی اپلوڈ کرینے ہیں، او 5 منٹ نہیں لیندا، ڈاؤن لوڈ کر کے فیس بک تے چاڑھ ݙیندے۔ اے تے ساری محنت دا او غلط صلہ ݙیندا پئے نا ساکوں۔ تساں تمام ݙیکھݨ والے کولوں میری گزارش اے ہے کہ مطلب کہیں کوں وی اگر اوندا پتہ ہے تاں او چینل بالکل وی فیس بک دا ساݙا پیج کائنی، نہ غفار بھائی دا ہے، نہ میں فیس بک یوز کرینی ہاں، میݙا ہے۔ او ساݙی محنت دا صلہ غلط ݙیندا پئے۔ اگر او ایں ٹائم میݙی ویڈیو ݙیہدا پئے، او بے شک ݙیہدا پیا ہوسی، کیونکہ جو وی میݙے چینل تے ویڈیو چڑھدی او فوراً چا گھندے۔ اے بھیا غلط طریقہ ہے تہاݙے واسطے، تساں اپݨی محنت کرو۔ اگر اساں اتھائیں بر بیابان اچ آ کے رلدے ہیں، مختلف گرمی اچ رل رل کے اساں ویڈیو بݨینے ہیں، تاں اوں ویڈیو دا ساکوں صلہ چاوݨ ݙیو، ساری محنت دا صلہ ساکوں آپ کوں چاوݨ ݙیو۔ اے غلط طریقہ تساں کریندے پئے وے، ٻہوں غلط کریندے پئے وے۔ اللہ تعالیٰ بے نیاز ہے، تساں ساری ویڈیو ٹھیک ہے، تساں چاوݨ چاہندے وے، تہاکوں ساݙا کم پسند آندا پئے، تساں جائز طریقے نال چاؤ۔ جوں ہی ساݙی ویڈیو چینل تے چڑھدی ہے، تساں ݙو ترے ݙیہاڑاں ساݙی ویڈیو کوں چلݨ تے ݙتا کرو، تاکہ ساکوں وی یوٹیوب تے کوئی فائدہ ملے۔ اساں جو اتنی محنت کریندے پئے ہوں، محنت دا صلہ اساں اے تاں نہیں چاہندے کہ کوئی تریجھا چا ونڄے۔ اساں تہاݙے راہ تے اتھاں کائنی رلدے پئے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو چاوݨ دا شوق ہے، تساں ݙو ترے ݙیہاڑاں، کم از کم ترے ݙیہاڑاں ساݙے چینل تے ویڈیو کوں چلݨ ݙتا کرو۔ جوں ہی ویڈیو ساݙے چینل تے چل ونڄے، چوتھے ݙینہہ تہاکوں بے شک اجازت ہے، تساں چا کے پچھے اپلوڈ کر سڳدے وے۔ اگر تساں ایہو حالات رہیا، ایݙوں میں یوٹیوب تے اپݨے چینل تے ویڈیو جناب میں اپلوڈ کرینی ہاں، ایݙوں فوراً چا کے او اپݨے فیس بک پیج تے ݙے ݙیندے۔ جیڑھا بندہ یوٹیوب تے آوݨ تے میݙے چینل تے یا غفار بھائی دے چینل تے آندے یا ݙیکھݨ چاہندے، اونکوں جیلے فیس بک توں ویڈیو مل ویندی ہے، پچھے او ساݙے چینل تے آ تے کیا کریسی؟ ایندا مطلب ہے اساں تے پچھے خوامخواہ خوار تھیندے ودے ہیں۔ باقی اللہ تعالیٰ دی لاٹھی بے آواز ہے، کہیں دا کم اگر تہاکوں کرݨ دا شوق ہے، تساں اپݨا کرو، کہیں ٻئے دی محنت تے پاݨی نہ پھیرو۔ میں تہاکوں بار بار ایہو کجھ آکھساں، اگر ساکوں پتہ لڳ ڳیا کہ فیس بک پیج کون بݨائی پئے، تے انشاءاللہ غفار بھائی اساں انہاں دے خلاف ضرور کارروائی کریسوں، کیونکہ اساں ٻہوں پراݨے یوٹیوبر ہیں۔ اساں اپݨی محنت دے بل بوتے تے اڄ اتنا وݙا اپݨا ناں کیتی ودے ہیں، تے اللہ پاک دے کرم نال اساں اپݨی محنت تے کیتی ودے ہیں۔ اساں لوکیں دا کم نہیں چاتا، اساں فیک کم نہیں کیتا۔ جی دوستو، جیویں سݨدے پیو، آر جے مہوش صاحبہ فرمیندی پئی ہے کہ کافی دوست سمجھی پئن کہ او فیس بک پیج یا غفار بغلانی دا ہے یا آر جے مہوش دا ہے۔ ساݙا اوندے نال نہ کوئی تعلق ہا، نہ ہے، نہ راہسی۔ لیکن اگر او بندہ ساݙی ویڈیو سݨدا پئے، اساں بھائی بندی نال اوکوں مؤدبانہ طریقے نال گزارش کریندے پیوں، بھائی جان، ساݙیاں ویڈیو توں ڈاؤن لوڈ کر، میسنجر کر، فیس بک کر، سب چیز تے کر، لیکن ہک ریکویسٹ کر، ہفتہ ساݙے یوٹیوب چینل دے اتے ساݙی ویڈیو کوں چلݨ ݙے، مہربانی ہوسی۔ اساں ہک کتنا کم کریندے پئے ہیں، کتنا محنت کریندے ہیں، اوں محنت دا ساکوں پھل نہیں ملدا۔ اساں جوں ہی یوٹیوب تے اپلوڈ کریندے ہیں، توں بھرا ٻیٹھی جا ڈاؤن لوڈ کر، اپݨے فیس بک پیج تے ݙے ݙیندیں۔ میݙا وی ایں ٹائم فیس بک پیج ہے جیندا 60,000 فالوور ہے، اور اساں اپݨے پیج تے وی نسے ݙیندے، لیکن توں مہربانی کیتی کرو، جیڑھے دوست وی ہیوے، تساں مہربانی کرو، یوٹیوب دے اتے بھائی جان ساݙے ہفتہ چلݨ ݙیو، ہفتے دے بعد تہاکوں کھلی اجازت ہے۔ اگر تساں ایں نہیں رہ سڳدے، ساکوں ݙسو، آر جے مہوش کوں ݙسو، تہاݙا یوٹیوب چینل ہے، تہاݙے یوٹیوب چینل واسطے اساں اپݨے خرچے دے اتے آپ بݨا کے تہاکوں ݙیسوں، تساں اپݨے یوٹیوب تے ݙیو۔ ٻیا یار کیا ہووے تہاکوں؟ ماں پیو دی پٹھ لائے نہ کرو چھتا، ساکوں ذلیل کیتی پیو۔ چھوٹے چھوٹے بھیا ساݙے ٻال ہن، ایں ٹائم میں بخار دی حالت نال وی شوٹنگ تے ودی ہاں کہ کیا کہ میں اپݨے چینل کوں مونیٹائز کیتے، محنت کیتی ہے، پوریاں سردیاں نہیں ݙٹھیاں، گرمیاں نہیں ݙٹھیاں، تے میکوں اوندا پھل ملے۔ میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، کجھ لحاظ کرو۔ میں عورت تھی کے اگر ایں فیلڈ اچ آئی ودی ہاں تے اپݨے بل بوتے تے آئی ودی ہاں، اپݨی محنت میں عورت تھی تے کر سڳدی ہاں۔ تساں جوان تھی تے اتنی محنت نہیں وی کر سڳدے۔ تہاکوں شرم آوݨی چاہیدی ہے۔ میں بالکل ٻیا کجھ نہیں آہدی، ایہو کجھ آکھساں کہ کجھ شرم کرو، مرد بݨو اور مردانگی تے چلو، ٹھیک ہے نا؟ تساں اے غلط طریقہ اختیار نہ کرو کہ میݙی محنت دا صلہ تساں خوامخواہ اچ ٻیٹھے چاؤ۔ جیڑھا بندہ فیس بک تے ݙیکھ ویندے، او ولا میݙے چینل تے ہی نہیں آندا۔ او تے ول میݙے چینل تے آ تے ویڈیو ہی میݙی نہیں ݙیہدا، ایں وجہ توں میݙی ویڈیو کھڑ ویندی ہے، میݙی ویڈیو وائرل نہیں تھیندی۔ اور اوں بندے دے، اوندے پیج تے ٻہوں اچھے فالوور آندے ویندن۔ میں تمام اپݨے ݙیکھݨ والے کوں، سبسکرائبریں کوں، ویوریں کوں گزارش کریساں کہ آر جے مہوش چینل سرچ کرو، میݙی ویڈیو میݙے چینل تے ونڄ کے ݙیکھو۔ اے فیک بندے دی فیک ویڈیو نہ ہی ݙیکھو تے بہتر ہے۔ بس اوندے علاوہ میں تہاݙے کولوں ٻیا کجھ وی نہیں منگدی، صرف ساݙی ہیلپ کرو، ساݙی سپورٹ کرو، کیونکہ میں عورت تھی کے ایں فیلڈ اچ آئی ودی ہاں تے صرف اللہ تعالیٰ دی ذات تے بھروسہ ہے میکوں، یا اپݨی ذات تے بھروسہ ہے، اپݨے دم تے اعتماد ہے میکوں کہ میں عورت تھی کے انشاءاللہ اچھا ناں کمیساں کہ میݙے ٹر ونڄݨ توں ایں دنیا توں بعد وی لوگ میکوں اچھے لفظیں یاد رکھے۔ شکریہ دوستو، بڑی مہربانی ساݙا، تساں یار تعاون کیتا کرو، مہربانی کرو، چھتا نہ کیتا کرو یار۔ بھرا ہیسے، اساں کتنا محنت کریندے ہیں، علیل تھیندے ہیں، نہ گرمی، نہ دھپ، نہ سردی۔ ہݨ ایں ٹائم بخار دی حالت وچ غفار بھائی، میں بخار جو ہاں، میں ول وی ویڈیو بݨاوݨ آئی ہاں۔ منیسو، اساں سویرے دے ودے ہیں تے کوئی رات روٹی کھادی ہاسے۔ کجھ وی کینی پیتا۔ بس ایہے تہاݙے محبتاں ہن۔ اساں خاص کر اپݨے دبئی سعودی والے بھراواں واسطے بݨیندے ہیں، پردیس ٻیٹھن، لاک ڈاؤن which ٻیٹھن، اساں انہاں دیاں محبتاں بحال کرݨ واسطے۔ ہاں، لیکن او سارا غفار بھائی ٻہوں سپورٹ کریندے پئن، دبئی چوں کافی سارے انہاں دیاں محبتاں ہن۔ سعودی چوں ہن، انہیں انہیں کوں وی میں ایہو ریکویسٹ کرݨ چاہساں کہ جیڑھا وی فیس بک the page بݨائی ودے، جیڑھے فیس بک دے پیج تے ساݙے ڈرامے آندے پئن، اگر تساں اتنی ہیلپ کرو نا کہ ساکوں کوئی اینجھا ذریعہ ݙسو کہ اساں ایں بندے کوں قابو کروں۔ اے غلط طریقہ کریندا پئے۔ میں بار بار بھیا تہاکوں ایہا ریکویسٹ کریساں کہ ساݙیاں ویڈیو چار ݙیہاڑ چلݨ ݙیو، پنجویں ݙیہاڑ تساں بے شک اپلوڈ کر ݙیو۔ فوراً ایݙوں میری ویڈیو ویندی، ایݙوں فوراً تساں چا کے اپݨے پیج تے ݙے ݙیندے۔ اے طریقہ بالکل غلط ہے۔ اور ایں حالت نال نہ میں تہاکوں معاف کریساں، نہ غفار بھائی، نہ اللہ سوہݨے دی ذات۔ ماہ رمضان دا اے سوہݨا مہینہ ہے۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔ اساں نویں ڈرامے دی شوٹنگ کیتی سے، او میݙے ناں توں آر جے مہوش دے چینل تے وی آندا پئے، غفار بغلانی یوٹیوب چینل وی، او وی سرچ کریسو، او وی نواں ڈرامہ اتھاں آویسی۔ سارے دوست ایویں وارے تے اݙاہیں لڳے ہوسو، اتھاں ایویں جھلکی ݙیکھ گھنسو چینل دا، مزہ آویسی۔ کیا ہی بات ہے، محبتاں۔ جیڑھی اوریجنل ویڈیو ساݙے چینل تے ہوندی ہے، او فیس بک پیج تے مدھم تھی ویندی ہے۔ تساں ریئل ویڈیو ݙیکھو، ساݙے چینل تے آؤ، غفار بھائی the channel غفار بغلانی سرچ کرو، میݙا آر جے مہوش دا تے تہاکوں ول پچھے تہاکوں پتہ ہے، کوئی میں تعارف دی اللہ دا شکر ہے محتاج کائنی ہاں۔ ایندے نال ہی ساکوں ݙیسو اجازتاں تے اپݨے محبتیں۔